Sabe, questo è un altro. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين
خالق کائنات دل کے جناب معصومین علیہ الصلوۃ والسلام دے تمام اشرف و درایا دانیاں دا خصوص اہتمام پاک پروردگار اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے دنیا دے جس خطے وچ مومنین آباد دے سب دی جان مال عزت عطا فرمائے پاک پروردگار خود حفاظت فرمائے جتنے مومنین مومنات دنیا تو جا چکے ہیں سب نو شفاعت محمد و آل محمد نصیب فرمائے میں سمیت سب ساتھ پاک پروردگار اہل بیت دا حقیقی حقدار اور ادادار بنائے ساڑھے بار میں سردار حضرت قائم آل محمد علیہ الصلوۃ والسلام نے جو قبول فرمائے سن اپنے امام دی معرفت اور شفاعت نصیب فرمائے تمام دعاؤں دی قبولیت واسطے خلوص ہو کے صلوات اپنی گزارش تو پہلے ایک چھوٹی جی التماس کہ مجلس کا ٹائم 8 بجے کا دسیا گیا اور میں خدمت واسطے حاضر ہو جانا جناب کا انتظار رہتا ہے تو مہربانی فرمایا کرو تھوڑا ٹائم دے آ جائے کرو تھوڑے اچھے انداز میں جناب کی خدمت ہو جائے تو امید کرنا ہے انشاءاللہ کل تو مہربانی جڑے وہ مہربانی فرما سکتا سعادت ہے میرے واسطے میں تاری خدمت واسطے حاضر ہونا پاک پروردگار میرا چھوٹے چھوٹے الفاظ اور بڑا آنا اپنی بات اس کو بولا منظور کر جناب کی خدمت قرآن پاک کی ایک آیت تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے میں گزارش کراں کہ ہونا بھی اندھی چاہیے دے اہل بیت دا ممبر اس ممبر تو یا قرآن پڑھیا جائے یا اہل بیت دا فرمان پڑھیا جائے الحمدللہ مذہب شیعہ خیر البریہ الا کوئی بھی عالم آ جائے ذاکر آ جائے یا میرے جیسے اپنے طالب علم آ جائے اپنی گفتگو دے آواز یا تو قرآن دی تلاوت کرتا ہے یا 14 دا کوئی فرمان تلاوت کرتا ہے میں گزارش کرا کہ اے دا مقصد ہی صرف اے ہے کہ عالم اسلام وچ اے اعلان ہو جائے کہ پورے اقوام عالم میں جتنے بھی مذاہب موجود ہیں واحد مذہب حسین ابن علی دے کی بنیاد وچ یا اللہ دا قرآن ہے یا 14 دا فرمان مہربانی شکریہ دل کا اگر اے دی بنیاد وچ اس مذہب دی بنیاد وچ کوئی دنیا دی شے ہویا کوئی ایجنسی کسے ملک دا پیسہ تو بہت عرصہ پہلے اے مذہب دنیا تو مٹ جاندے اگر اے 1400 سال تو بعد بھی اپنی اصل حالت وچ تواڈیاں جھولیاں تک پہنچ گئی ہے تو اے دی بنیاد وچ کوئی عام چیز نہیں یا قرآن ہے یا 14 دا فرمان اور جب تک اللہ دا قرآن باقی ہے مذہب اہل بیت باقی حالانکہ جتنا ظلم مذہب تشیع دے نال ہویا ہے کائنات دے ہور کسے مذہب دے نال نہیں ہویا اندازہ لاؤ 95 سال بنو امیہ دی حکومت 450 سال بنی عباس دی حکومت حکومتاں اس مذہب دے خلاف ملائن اس مذہب دے خلاف پریس میڈیا سب برداشت کر کے تمام مظالم سہ کے اے مذہب ٹھیک حالت جناب دی جھولیاں تک پہنچے تو اہل بیت دا زندہ معجزہ ہے تو جناب دی خدمت وچ جڑی میں آیت تلاوت کیتی ہے پاک پروردگار ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا هل ادلکم تجارتا اے ایمان والو آؤ میں تن ایک کاروبار دسا ایک تجارت دسا ایک بزنس دسا بزنس دا اصول ہے کہ اودے کرن دے نال یا نفع ہوندا یا نقصان ہوندا تو اللہ دے اس دسے کاروبار وچ نقصان کوئی نہیں نفع ہی نفع ہے لیکن دنیا دے کاروبار وچ جڑا نفع ہے او دنیاوی حوالے دے نال ہوندا ہے پیسہ کار کرسی بنگلہ کوئی نہیں اشے لیکن اللہ دے دسے اس کاروبار وچ اس تجارت وچ دنیاوی فائدہ نہیں بلکہ اللہ ارشاد فرما رہے تم دیکھوں من عذاب علیم جڑا بندہ میرے دسے کاروبار تے عمل کرسی میں اسے جہنم دی اگ تو بچا سبحان اللہ
فرماؤ ایک درہم دا اضافہ کرو میرے گھر دا خرچ پورا ہو گیا سی. کتنے منگے نہیں؟ صرف ایک درہم، 50,000 لاکھ نہیں. امیر کائنات ارشاد فرمایا برادر اکی یاد رکھی بیت المال جتنا حصہ سب دا ہے اتنے ہی ابو طالب دی اولاد. اور میرا سوال ہے جیڑا امام اپنے سکے بھران ایک درہم اضافہ نہیں دیندا بروز قیامت او بد کرداراں جنت کیسے دسے؟ ماشاءاللہ سبحان اللہ قوم ہٹ گئے. اہل بیت منبر تو سچ ہی بیان کیتا ویسی اور دا حق بھی یہی بن گیا. اصل تباہی اس نے لتھی ہے جس نے پڑھن والے اے سوچن ڈال پئے کہ اے سننا کیا چاہ پڑھن والے نے اے سوچ کے پڑھنا چاہیے ہے اللہ کیا چاہتا ہے محمد و آل محمد کیا چاہتا ہے. مہربانی بلاو سچیاں گلاں تے بول دیو عطا پاک جزائے خیر دے. اے واہ واہ سبحان اللہ. میں گزارش کراں کہ تاریخ دے جملے امیر کائنات مسجد وچ آ کے لوگاں تبلیغ کرنا لوگ مسجد وچوں باہر نکل رہے تجارت میں علی اور آل علی دی محبت ہے.
حفاظت کر. عقیدہ ٹرانسفرابل شے نہیں، اعمال ٹرانسفرابل شے. اس سے مطلب یہ نماز رہ ونا روزے رہ ونا دنیا تو ٹر جائے. مطلب شیعہ سے یہ طریقہ ہے نا کہ سب اجرت دے کے وہ دیا قضا نماز پڑھائیاں ویندیاں کہ نہیں، روزے رکھائے ویندے کہ نہیں، اعمال ٹرانسفرابل ہو گئے. یہ طریقہ ٹھیک ہے، جائز ہے. امام جعفر صادق کی اجازت دیتی ہے. لیکن عقیدہ ٹرانسفرابل نہیں. اگر میرا باپ مذہب جعفریات نہیں گیا دنیا کو، کسی اور مذہب وچ گیا، میں نجف جا کے بھی کروڑا دے کے آواں، اور ٹھیک عقیدہ میرے پیو تک نہیں پہنچا سکتا. جی عقیدہ نہیں پہنچ سکتا، عقیدہ وہی جڑا بندے دا اس ٹائم دنیا تے ہے. اس واسطے میں آتا اعمال نہ تو بھی عقیدہ زیادہ اہمیت رکھتے. قرآن جدوا کا ذکر ہے امن و عمل الصالحات، ایمان ملے ہو اور نیک اعمال بھی سر انجام دے. اعمال نہ تو بھی زیادہ اہمیت دا حامل ہے عقیدہ. شرم ہوتی ہے یقین فرماؤ ساڈے منبر تے علی رب دے نعرے، علی اور خدا دے مقابلے کوئی پیادے میرے 14 نہیں، کوئی پیادے میرے 12 نہیں. خدا را ظلم نہ کر اپنے دین تے، اپنے ایمان تے، اپنے عقیدے تے. کچھ تماشا اللہ اچھے عقیدے والے الحمدللہ. میرا سوال ہے لطف لے جی، میرا سوال ہے انہاں لوگوں سے جڑے مولا علی نو خدا سدن، انتہائی لطیف جملے. سوال ہے کہ جس سن تسی علی مولا اسن تسی آدھے اللہ رب، اسے دھاڑے علی تو پوچھو کیا اور رب اخوان تے راضی بھی ہے؟ اللہ دی علی دی بارگاہ جائیے علی نو منظر ملتا ہے، علی سر سجدے چ رکھ کے آدھے فخر علی انتدرون علی ربا. علی دی زندگی چے دے نالو بٹا فخر ہی کوئی نہیں، اللہ علی دا رب ہے، علی اللہ دا بند ہے. خدا را اپنے عقیدے دی حفاظت کر، اس دین دی خاطر ٹھیر قربانیاں دیتیاں نہیں اہل بیت، مذہب دی خاطر آباد گلشن جناب سیدہ دا میران ہو. تیری اصلاح واسطے، اس دین دی بقا واسطے حسین اپنا گھر بار چھوڑ، دیاں پہنن لے کے جنگلا چ آ پہنا کو سوکھ ہے. مظلوم کربلا اپنے نانے دے روضے تے قرآن دی تلاوت پہ کردے ہیں. درباری سپاہی آئے، اس آ کے آخیا حسین ولید دربار پہ بولیں گے. مطلب میں کربلا دیا پھر اکھی اکھی نہیں اس ناون دے بطر رونیا یکھی دے نال قرآن بن چکیتا. نانے دے رو دے پہ قرآن رکھیا دے، نانا میں نے انج لگتا ہے کہ میری آخری تلاوت تیرے نہ مسلمان نہ میں نہیں لاؤں گا. کہ اللہ یار شاہ سفر میں دے عجیب محبت ہے یہ نہ بیٹھ دراما دی دھرا کے دائیں پر بن جانا بیٹھا دروازے دے اندر آلے پاس سے مسلح بچھا دے دیئے، عبادت خداوندی بھی کر دیئے، دراما دا انتظار بھی کر دیئے. نکل وہاں ہوئے زینب آلیہ دروازہ کھلے جتھے حسین ویر دیا اکھی رومن دی وجہ تو سرخ دیکھ کے آپ بھی ہو گئے. آدھی ہیں بھی نانے بھی یاد آئیے آدھر نہیں پھر فرمایا اس اما دی یاد آئیے نہیں اما دی جائے رو گیا کہ پھر کیوں پہ ہر ہوئے آدھر ہونا اس واسطے ہیں ولید دربار بلائے میں لگتا ہے ساڑھے ولیڈن دی موسم ایک آل سنی جلدی دن آل غریبے کربلا دا دامن پکڑ لیا آگیا نا مجرد جلدی میں نہ مسلمان نہ بھی جان دیا اس دربار نہ بھی جان دیا اے وہ دربار ہے جتھے میری ماں زہرا 3 گھنٹے کھڑی رہی ہے.
ਇਹ ਮੰਜ਼ਰ ਇੱਕ ਮਸਤੂਰ ਪੇੜੇ ਤੇ ਉਹ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਅਬਾਸ ਦੇ ਹਜਰੇ ਦਾਖਲ ਹੋਈ। ਹਾਦੀ ਅਬਾਸ ਉਹ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ, ਜ਼ਹਰਾ ਦੇ ਵਿਹੜੇ 'ਚ ਕੋਈ ਕਿਆਮਤ ਦਾ ਮੰਜ਼ਰ ਹੈ, ਭੇਜਾ ਕੇ ਨਹੀਂ ਜਾਵਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਭੈਣ ਜਾਵਣ ਦਾਮਨ ਛੋੜ ਕੇ ਆਦੀ ਲਗਾ ਬਾਂਜੀ ਦੇ ਦਿਲ ਲਈ ਮੇਰਾ ਪਾਸ ਜਵਾਬ ਆ ਗਿਆ ਕਨੇ ਅਕਾਜ਼ਾਦੀ ਮੇਰੇ ਦੀਨੀਆਂ ਕਿਉਂ ਤੇ ਰੋਂਦੇ ਹੋ, ਕਿਆ ਹੋਇਆ? ਅਦਰ ਵਲੀ ਦਰਬਾਰ ਬੁਲਾਏ, ਮੈਨੇ ਇਤਬਾਰ ਨਹੀਂ, ਮੈਂ ਚਾਹਨੀ ਆ ਮੇਰੇ ਭਰਾ ਦਾ ਮੁਹਾਫਿਜ਼ ਬਣ ਕੇ ਨਾਲ ਜਾ। ਤਾਰੀਖ ਆ ਦੀ ਤਰੇਈ ਜਵਾਨ ਬਨੀ ਹਾਸ਼ਮ ਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ 'ਚ ਨੰਗੀ ਤਲਵਾਰੀ ਹੈ। ਇੰਤਹਾਈ ਖੂਬਸੂਰਤ ਕਾਫਲਾ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ 'ਚ ਤੁਰਿਆ, ਇਹ ਮੰਦਰ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਲੋਕਾਂ ਛੱਤਾਂ ਤੇ ਚੜ੍ਹ ਗਏ। ਲੇਕਿਨ ਕਿਸੇ ਐਸੇ ਬਦਨਜ਼ਰੇ ਦੀ ਨਜ਼ਰ ਲੱਗੀ ਹੈ, ਕਿਆਮਤ ਤੱਕ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਫਿਰ ਸਿੱਕਦੀਆਂ ਰਹੀਆਂ, ਸੈਯਦ ਇਹ ਜੁੜ ਕੇ ਨਹੀਂ ਕੋਈ ਕਿ ਨਹੀਂ ਸਮਝੇ ਕੋਈ ਮੇਰੇ ਜੰਮਣ ਦਾ ਕਿਆ ਫਾਇਦਾ ਮੇਰੇ ਜੀ
फिर आमन वे के फरमाया ने